ہاں بہار، تو پادانی مرچی پیداگے۔ آ یار، گاڑی دو ہفتگ نوبت سرا، من رواں لوگا جان مان شوداں پدا کایاں گڑا۔ گاڑی گڑا تو نوبت سرا یل داتا؟ گاڑی ہمودے، ما بچکے ہوں گوشتا چارتی کن، پدا سیٹ ہوں ہمودے، پدا ما ڈرائیوری ہوں۔ نی تو کجا روگا ہے؟ بازار روگا ہے لوگا؟ ما روگا لوگ نیمگا، کائے گوں بریں۔ گڑا برے من بار کو دیم ترا لوگ۔ باہر جان پیداکیں۔ وچو واجل جان، چاہاں کش بیار گوں، ڈن ات برات پیداکیں۔ چاہی وا دنگ برتا۔ سلام علیکم ناکو مبارک، جوڑے وشے؟ وعلیکم سلام عمران جان۔ تئی پہ بارے ہمدے ہمانگو نوبت سرا ایں۔ ناکو منی پہ ہمانگو نوبت سریں۔ شر وش، وڑ ما شتاں۔ اڑے عمران، چاہ تیار ہے، بنند چاہ بر پدا برو۔ انا اڑے ما رواں، چاہ ٹیم نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چی جوڑ ئے؟ خیر الحمدللہ، جوڑ وش۔ برو چو آپاں بیار کولیگاں، کہ برات آپی وار۔ بیا کولیگاں۔ ہاں، من چو تو باریں حالاں بدے، تو شتے بار جا اتکے۔ اناں من پہ راہ کجیں؟ اے کجا راہ دیاں؟ مرچی من دو ہفتگی من ہمودا نشتگاں۔ بلے مئے پیمیں غریباں کئے راہ دا؟ من چوڑا حال نیت، یہ راہ کدی پچ باں؟ شما دا کدی نہ روئے نوبت سر نندے؟ یہ وسریں گپاں، بری گوشاں باندا پچ باں، بری گوشاں پوشی پچ باں، وسرا مردم پہ کلاگے داشتا۔ او من چو اللہ واہ ہیری بیارات۔ بہار جان کولگاں تو بازار روئے، راشن بیار گوں، آرت، روگن، برنج، درو ہلاساں کولیا۔ من پہ ما درائیں بازار وامداراں۔ ما ہرچ دکان ءَ رواں گوشی کہ آؤ من بیار، نی سامان بر۔ ما وت حیران چی بکناں۔ من چو بزی 4000 کلداراں، تو بازار روئے کمو راشن زیر بیار گوں۔ من پہ یہ کیا داتگاں؟ من چو ایتی جنین ماہلا داتگاں۔ بزگا دو سریگ دوتکا، ہمے دوئیں سریگانی زراں۔ آ زانت کہ منی دست زراں تو نزیرے، ہمے واسطہ بزگا منا داتگاں۔ من پہ منا لج کن کہ وتی لوگی زراں بزیراں۔ آ بزگا پہ عذابی سریگی دوتکا زر جمع کتگا، من اے زراں زرت نہ کناں۔ من چو ماہل درآمدے نہ ایں، تئی لوگی ایں، تئی چکانی مات ایں، مرگ و زند تئی ہمراہ ایں۔ آئی ہرچی ہست تئیگ ایں، ترا ہرچی ہست آئی ئیگ ایں۔ مرچی تو تنگ دست ئے، وامدار ئے، ماہل زرانی زیرگا تو عیبدار نہ بئے۔ من پہ ما اشاں نزیراں۔ ما وت رواں وام بدلی کناں، لوگ ءَ راشن کاراں۔ ماہلا بگو اے تئی زراں۔ دگہ وہدے تئی درد وراں۔ من سلامتاں، انشاءاللہ من وت وڑے کناں، شما پریشان مہ بئے۔ شریں منچو، اللہ ترا سلامت بکن، اے دراہیں پریشانی دیر بباتاں۔ خیر، من پہ ما رواں جوان شوداں۔ برو قربان۔ من پدا بازار نہ براں انشاءاللہ۔ شاباش انت ترا، 6 ماہ انت ترا زر پر انت، تو نشتگے ہمدا چش کورے نشتگے کلام ترا بگی۔ سلام علیکم واجہ۔ دات سلام علیکم واجہ۔ ہر جگہ سلام علیکم، کدی زر نہ پر انت ترا سلام علیکم واجہ۔ واجہ بہ کمو بنے من گپاں گوش دار۔ چی بنے، چی گوش دار ہما گپ؟ ہم بیتے بنے۔ نہ لوٹی تی نندگ، ہرچی گوشگی ترا جلدی بگوش۔ واجہ منی پریاتا یا بری گوش دار، 6 ماہ راہ بندیں، گاڑی منی اوشتاتا، من چکو کار ترا وام بدیاں۔ تو کمو صبر کن کولیگا۔ دیر ما کو بھی حیرات، ما سالا صبر بکناں، بس نہیں۔ زر من کتہ نہ دے شری سرا۔ مردم ڈولا بتی۔ چیزی روچ مہلت من بدے، ما ترا زراں کاراں دیاں۔ کاربار نے، روڈ بند، گاڑی اوشتاتگاں۔ ما ترا کجا چہ زر بیاراں بدیاں؟ تو کمو صبر کن، تی زراں ما ترا کاراں دیاں۔ یکی ایشی منی 6 ماہ ترا زر پر، پدا اتکی من چم پیش دارے۔ اے رو زر پر چم پیش دارے۔ تو منی بارچی گپتا استاد، تو زر نظیر بہ بزیر پیش دار من زر۔ یا۔ یا ہفتے کے بہت ترا، ہفتے کے تو کا من زر داتا، داتا، نہ داتا، من کہاں تی لوگ تی گاڑی بنا۔ زر تو چون کر دے؟ ارے زر نہ تو سوار بھی نہ، یہ سوار بھی۔ ارے تو سوار بھی، سوار بھی۔ روچی کے تو؟ بزیرے، کڑکے نہ کسگے کن، تو چوتھا بارے کسگے کن، بزیرے، بزیرے بارے تر چارا ما۔ جب زار بولتا واجہ شے ادا نشتہ دست زار بول بولتا۔ یا اللہ، یہ روڈا پکا ہے قیامتا بیار۔ ما بازو بکبات کپتگیں بے روزگار ہیں۔ یا اللہ، یہ غریب دعا گوش دا یا رب پاک۔ اچھا، چون ترا یوکا چو گنوکان وڑا چات سرا نشتگے دست برزانا؟ من دعا لوٹگاں، من گنوک نہ ہاں۔ چہ زن گنوکی گانٹ پہ؟ یہ وڑیں دعا من بے نہ اشکتا، یوکا نشتگے چات سرا دست برزا، یا اللہ یا قیامتا بیار یا روڈا پچ کا۔ دعا لوٹ برو مسیتا، درکا نماز ناپل بوان، شر دعا لوٹ، اللہ پاک ور روڈا پچ کا۔ دیگہ راہ پاش نہ کپتا، ہمشہ اللہ کرا دعا لوٹگاں، بلکن بلکن راہ پچ بی۔ دعا لوٹگا مڈا طریقہ ہی ہے۔ دعا لوٹے ہلکا پہ دعا لوٹ چادرا دے گا منا۔ یہ ٹائٹ برابر ہے؟ شکر الحمدللہ، تو وش جوڑ ڈاکٹر۔ شکر الحمدللہ، کم کیس بہت سچے جاگہ گرتا۔ سجے بازار ما گولتا ترا نیتا ایبتا روگا مگو ایبتا تو بارے والاں کئی واجہ تو نیتا اسی بلے واجہ بلڈنگ سرے۔ پریشان دست سرا بتیا نشتا برو بچاری خودکشی مکا۔ اے پریشانی دیگہ لٹکے پنے، چہ بے روزگاری ما اتکگاں ادا نشتگاں۔ تو حالان تے زی شما گورجیپ گورجیپ تگے بازار ہے رے۔ کئے بیتا تی گورجیپ گرتا؟ یہ واجہ برکت بیتا، ہاں۔ گورجیپ گپتا۔ چیا؟ کہ بیا واما بدے۔ تو واگ گندگا روڈ بند، کاربار نے، روزگار نے، زر منا گونے، چکو کاربار کو واما دے۔ زی گپتگے بازار من گورجیپ، ککور کون کتا بیا من زراں بدے۔ ما چہ کجا زر کار برتہ دے؟ چہ آ روچی ما ترا ایر دا، ما ترا کستی گاڑی مزی، کستی گاڑی مزی منی برات، تو گا تئی بلڈنگ سر برزے، ما تئی تئی چی بستر کناں۔ اگا آ روچ تو منی گپ گرتے، کستی گاڑی مزورتے، مرچی چو ذلیل نہ تے، ادا نہ نشتے تے، چو ڈنگی نشتگا۔ نی پریشان دست سراں، ادا روچ سراں نشتگے۔ منا شمی آ جا، آ روچی شما منا سوج دا کستی گاڑی مزیر۔ بلے ما شما گپ نگے ما زو۔ بازارا ما چکرت نکناں۔ زی برکت اتکن گورجی گپتک زراں بدے۔ لوگا گاڑی کست والا ہر روچ کاں دروازگا ٹکاں۔ منی برات توے تو من راہ سوج دے۔ ما انچشاں کہ توکا بنا نہیں ہے نا، تو من راہ سوج دے۔ منی برات توے، منی سنگت توے، تو من سوجے بدے کولیگا۔ ما انچشاں توکا بنا نہیں ہے نا قسم۔ ما ترا چی سوج دیاں؟ ما ترا چی گنتراں؟ ما ترا آ روچی چو براتے ءَ سوج دات، تو منی سوج نہ گئے۔ ما انی بازار ءَ چہ پیداک ءَ ترا باور کن مصطفی ءِ دکان ءَ مشتاں یا چاولے ما وت زیراں گونڈوان واسطہ براں۔ اے مرد ءَ منا ہنچو کو، ما وت روگ دکان توک ءَ زان درآیگ نزان۔ لوگ ءَ رواں گونڈو شاں ابا 10 کلدار دے، کیسگ ءَ چارا 10 کلداری مان نی۔ ما انچو ما ترا چہ گنترا انی منا حال دات تو بلڈنگ سرا ما اتکا تئی چارگا۔ کریم جان، تو وا یا راہ در گیج پہ منی واسطہ۔ تو راہ در گیج منی برات توے۔ ما چی راہ در بگیجاں؟ ما وا پریشاناں۔ من دل گوشی قسمیں برے برے برو دزی کن۔ بلے دزی شریں کارے نہ، منا شاد نبی یکے برو پتا گھٹ بکن، گوشی تی چکا دزی کتا۔ ما ترا چہ گنترا ما چی بکناں؟ اے منی دل ءِ گپ ءَ تو کو، تو منی دل کش کو، اے گپ تو دپا کشے چی؟ کجا گپ؟ دزی ءِ۔ چی دزی؟ دزی آک پد چی ایں؟ دزی ءَ کیا نام کرتہ من تو نام کٹیں؟ اے گپ انچو منی دپا درا من برات تو سوچ چے گپ واسطہ؟ اے شریں کارے نہ ایں۔ شریں دزی مگنا چی بکنا؟ دزی ءَ چی سوا دگہ راہ پش کپتا؟ گڑا تو گنوک ئے، دزی کنے، دزی شریں کارے؟ گڑا دزی مگنا چی بکنا ما؟ دزی ہوں کنا، مردم ہوں کشا، مردم ہوں پلا، ما درست کنا۔ من گنوکی ءَ زرتا ما، بے روزگار ما، چی بکنا ما؟ نی تو واجہ شر گنوک ئے، سر پہ داتا دزی ءَ، دزی شریں کارے، اے کار گوں من نبی۔ تو کائے گو نیائے گو؟ نبی من گوں اے کار نبی۔ میرے دائیں میری چادرا۔ بزیر چادرا۔ اے، کلام آگے دور مکن۔ اچھا، بوشت، بوشت، بوشت۔ اچھا، بوشت، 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 اے۔ گنوک جندا کشے تو سیٹ کنے؟ من چو گنوک نہ، من سیٹ بکناں، ترا بکشاں۔ گڑا تو پاد اتکے منی یارا تو سیٹ کنگے۔ زنا ہر چیز مسئلہ خودکشی ہے۔ گڑا شر تو گپا گوش دم برات۔ تو سار، بی تو زار۔ اگر تو بیا ادا متر گپ پیش کن، بیا، بیا۔ بیا دا وش تو شر برات۔ چا اشرف جان، دزی آکبت سک سیلیں۔ دزیا باند رو من تو گراک ببیں۔ من تو اے بازارا سر چست کت نہ کنے۔ چکرت نہ کنے، یک دومی ءَ سلام دات نہ کنے، پلاں مردماں دزی ءَ کتہ۔ تو چو ننکان وڑا زد مکن، کسانیں چوکے مبی، تو مزن ئے۔ من کدی گوشاں کہ من تو دائما دزی کنے؟ گوشاں ہمیچکو تک دزی کنے، وامداران دپا بند کنے، گونڈے چوکان دپا بند کنے، تک روڈے پچ بی، روڈ کہ پچ بی مارا دزی ضرورت نہ۔ کریم جان۔ بچا اشرف جان، دزی و دزی ئے۔ اگاں یار روچی کنے یہ شر یا دائمی کنے یہ شر، اگاں دزی ءَ من تو گراک ببیں، من تو بازار ءَ سر درآرت نہ کنے، من ترا دیما گپ ءَ کنگا آں۔ کریم جان، من کرا دگہ راہ پش نہ کپتا۔ من سک عذاباں، من سک بزگاں۔ ترا منی سنگتی ءِ سوگند انت، تو کائے گوں نیائے گوں؟ اے چہ کاراں تو اے کنگ ئے؟ سنگتی سوگندیں، سنگتی قسمیں، منی واسطہ دگہ راہے پاش نہ کن۔ من مجبوراں تئی ہمراہداریا بکناں۔ بریں تو چی دزی کنے؟ لاک بستہ دزیا بریں، اگہ وش نام بے بریں۔ شر کو تو منی گپ زرت۔ ترا آ چیزا کار نے۔ ہمے یکیں دزیا کنے، شریں جڑپے جنے۔ اللہ خیر کن آنگو۔ گوشے تو سار بستنی چی دزی کنے؟ آنگو ترا کار نے، آنگو تو منی سرا الس دے۔ شر بریں، ما تئی گونا گون آں، گوار چوڑا ما مجبور آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بار تو گارے۔ شکر وشی۔ بیا بچہ دنن۔ شاریں سیٹھ تو دکان آتے بلوتی مزنیں کارے آ۔ ہاں، بوگش چی کارے است؟ سیٹھ تو زانے چیزے وقت کاروبار بند، ہمے گاڑی بانی سرا کپتا، ما سجیں جاگہ وام داراں۔ تو چوکا منا چیزے زر بدل دے۔ شر متا چیز کوئی زر بدل دیں، بلے ہمے کلنڈ کو چین بیار، اودا روچ سڑینیت۔ شر تو منا بوگا ترا گوں منا یہ دم کو آ دم کے نی تو منا بو چی دزی کنے آخر تو منا کوشت۔ کریم جان، منی سرا درد مدے، منی سر وا درد ایں۔ تو برے منی ہمراہ بی۔ چو تو سرا درد مدے، تو منا کوشت، برے برے چو، برے کارے چو۔ تو برے آ دکان متر جوسے وارنے، تو کم ٹنڈا بی تو برے۔ آ دکان برے جوسے وارے، نا برے جوسے وارے۔ شر سیٹھ تی باز باز مہربانی۔ انشاءاللہ مرا پتہ گاڑی کارا۔ شر تو چچو زر لوٹے، 15، 20 ہزار بس ہے ترا نا۔ سلام علیکم۔ سیٹھ 30 ہزار بکن، ما سک دست گٹا و منی کرا راشن ہم نے۔ شر، 30,000 ما ترا دیاں، ما زاناں ترا چہ پدا وصول باں۔ ملا، ہما 50,000 ما ترا داتگ تاں، 30,000 بدے اشیا۔ بیا۔ تو بیا اڑے، میں سنگتا جوس وارے۔ ما جوس نہ وراں، اسٹنگ وراں۔ اسٹنگ وراں بدی؟ اے جوس اسٹنگ ہے۔ شی نہ وری، معدہ بیمار ہے، شی جوس ہے۔ چچو بیتا ورے؟ بیتا 90 روپیہ۔ چچو تو 90 روپیہ؟ 90 روپیہ۔ بیا اشیں 30,000 بزیر۔ مہربانی سیٹھ، تئی باز باز کہ تو اے ٹائم ءَ منی باز درد وارت۔ انشاءاللہ کہ بارڈر پچ بیتاں، پدا اے زراں گڑا ڈرائیوریں حسابا کاٹاں کا۔ ما زاناں تو بہ کاٹاں نے، تو ڈرائیورے گاری نے نئے۔ شر سیٹھ، گڑا مرو بازار راشن ماشن زیراں۔ شر، بلے گاڑیاں نوبت سرا شر۔ بیار۔ سوبگیری تو نرونڈگا تے تو شکار دست نہ پیچھے دست کپتا۔ کجا؟ پیچھے تو کا تا۔ 30,000 کلدار دزی کنے؟ اے واہ باز زگیں شے 30,000 کلدار نش کرا بدل زو تو شے شان برے۔ شے سر آقا دگری چاریں۔ 30,000 کلدار اے ڈوکالا سک باز ہے، دماغ کرا مطلب چون ہے ترا؟ اے و درات کشو، بارے کجا راہ شو، مارا ہچ گون نے، نہ سلاہے، نہ چیزے، مارا ہچ گون نے۔ آ چیز پکر تو مکن، چہ لوگاں ہوں زاناں، اے کجا کشکا رو، کجا سیڈا رو۔ سلاہ پکرا مکن، گون ہے منا۔ ہاں، ترا گون پیسرا؟ گون ہے منا۔ او تو چیز درے نا۔ اڑے، اے تو میں جیل لگا کتے گا، چون ہمے وڑا رواں؟ دو روچ گوستا، دگہ پنچ روچ بچتا۔ من ترا یا ہفتگی مہلت دا۔ دو روچ ہوتا، دگہ پنچ روچ بچتا۔ شرابتی سرا من زر بیار۔ چو کو وام گرا زنا۔ اے وڑے یہ گرگی؟ من ترا آروچی چی گوا؟ یمی چار کتاب ہمیشہ من زر پرا۔ شیا منا ذلیل کتا، شیا منا خوار بزگ کتا شیا منا۔ دکانی دپا گندی منا چم سور دا، روڈی سرا گندی منا چم سور دا۔ تو وا بگو من چی بکناں ما؟ اے دوا ہمشیں، چوشیں مردمان کرا مردم وام زیری؟ ترا دگہ مردم زان نہ رستے دنیا توکا؟ شیا منا انچو ذلیل کتا، انچو زرتا کدی کدی منی دل گوشی نہ، یہ راہ گوزگی شے تی سوچ کن دور دے قسمے شے منی جان چٹی نہ۔ شیا منا ذلیل کتا شیا منا۔ شے مہربانی کہ ہمیں وتاس جندا منا دے گنتے مرد پلگا رو جندی کشے۔ بابا ترا دیاں، شرط برے۔ برے، برے۔ راہ ہمشی، لوگ راہ ہمشی، دگہ راہ نی۔ ہمے راہ کئے گوزی؟ اے گوزی، اے نو واسطہ دا فوسطہ نندے نہ، ما سرے بیتگاں، ہمے راہ کئے گوزی؟ شر کئے تندے گڑا نندے، مرچی ٹیم پر۔ شما چونیں نندے ما؟ ہاں، ایرین ما ترتگے، دماغ زیادہ خراب مکن، ہر چیز کیسگا کش۔ اگر ترا منا چی گوں؟ واجہ مگا ترا وتی جان دوست زراں کش۔ برے سیرے مردمے دیما مانتر رے۔ منا چے مشت شت کش نہ دماغ جلدی کو زراں کش۔ منا زر گنی، منا کیا داتا زر منا؟ ماشا زراں کش نہ دماغ آرام کا زراں۔ منا کجے زر، ما یک بس۔ اچھا زراں کش چاری سر۔ ارے دست را دے چو سر کو، دست را دے کسی۔ سر کن نہیں۔ چی تر گوانا؟ ارے شو۔ برو نا۔ زر منا، زر دے منا۔ برو شاہ کرم کا برو دکی۔ ایو بدل تو۔ برو، برو۔ چیا؟ تو نمبر زر گون نے؟ برو جانا کش، برو، برو، من ترا کشگی نے، ترا مکشاں، برو، برو شراب سرا، برو۔ برو، برو نا۔ زراں بل، برو، زر شتگاں، برو۔ ترا خوشی شوم۔ برو داچی۔ شو تا مکشاں نا۔ تو چیا بزگے؟ من بزگاں، اے زراں مبرے، منی چک بزگاں، اے زراں مبرے۔ من انی بدل درتگاں، من روگاں، وامان ادا کنگا، اے زراں مبرے۔ برو، برو۔ ترا مکوشان براسی شوم تو جنتا کچی۔ من شما ندیاں۔ کریم! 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 کریم، ترا جتیش یا؟ او، من لوگا چی برو جواب دیاں؟ او، من لوگا چی برو جواب دیاں؟ او، شوم تو کریم چا؟ یہ منا جنگی نا۔ چتو وتا وتا بس بو۔ کریم، من نزاں کہ دزی آکبت ایش بی۔ کریم، من نزاں کہ دزی آکبت ای بی۔ من ترا آرت گوں دزیاں، تو جنگ بیتے۔ نی من لوگا چی برو جواب۔ او کریم، من چی جواب بدے لوگا برو۔ شما من برباد کو۔ شما چی واسطہ من دیما اتکے؟ منی میار گناہ چی، شما واسطہ من دیما اتکے؟ من یک بزگی واسطہ شما منی زر برت، من روگا تو محمد دیگا۔ منا کریم جانا گو کہ دزی مکن، دزی آکبت ایشے۔ ما شومی تک ما ترا آرت کو۔ ما نزاں کہ دزی آکبت ای وڑا بی۔ ما یک بزگی شما واسطہ منی دیما اتکے، منا برباد کو، منا تیر جنگی نا واسطہ کو، آس موتا۔ درا من کار بیتا، تا گو دزی شری چیزے نے، دزی لگنے ما ترا زور آرت کو، ما شومی آرت را کوشارے۔ جوار انگا گریوے کہ تو پنگا آس برد ترا کلام بی۔ انگا جوار انگا گریوے ترا کلام بی۔ واسطہ تو پنگا آس برد۔ تو پنگا آس برد۔ کریم جان، کریم جان، کریم جان، تو منی سنگا جوانی تو کو کشتگار کو۔ تیرا من کو جب تو تپنگ زدہ زور پر لگنا، تپنگ تیر واسطہ تو در کہتے۔ تو منی سنگت کشت گار کو۔ اشرف۔ ما قسم بداں دیا۔ وتا سواس کو۔ تو واسطہ آس کو۔ اشرف۔ ہاں؟ اشرف۔ کریم جان، کریم جان، کریم تو زندگی پادا۔ بیا گریو گزارو تی بند کا، بیا چست کرے اسپتال برے بیا۔ پادا کریم جان، پادا۔ بچہ واجل بیا ادا۔ ہاں، پیداگاں۔ وعلیکم السلام۔ بچہ باڑ کجے؟ اودا گاڑی منی روچ سرا کپتا۔ گوشتگی مرواں جانی شوداں، دنیگہ گارے نیتکا۔ باڑ شتا بازارا، کہتے تو کلوان دیانے ما۔ شریں باڑا بگو نوبت سرا گاڑی ء بر، اودو وسرا کپتا روچ سڑینگ انت۔ واہ اشرف، تئی دست پر ہوناں، تئی گود آکینا، تو کجا روگا ئے؟ دوستاں مکن یار، من کریم پیداک تے، میں موتر ایکسیڈنٹ بی، ما کپتے ٹپ ٹوری بیتے۔ ہاں۔ کریم جان مدا اسپتال داخل ہے۔ اللہ خیر بکن، کریم ہچ نے، برابر ہے، سلامت ہے، کریم حالاں کا برے۔ کریم جان اسپتال داخل تو دگہ پرواہ نیست، کم رستا، ڈاکٹر پٹی مٹی کتا، بل تو حال کا تو کجا روگا ئے؟ خیر، ما لوگا روگا، برے متر رسینا کو لوگ نیمگا۔ برے ہوں منا لوگا رسے، ماروں گد مدے بدل کنا، کریم واسطہ ہوں جوڑی گد کر کہ آقا پر رہے۔ بس برے مشکل نہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب، جوڑ ئے؟ ڈاکٹر صاحب، مریض چون ئے؟ برے حال دے۔ مریض تو جی الحمدللہ برابر ہے۔ تیر لگتا گوشتا، دگہ مسئلہ نیست۔ ما لہتے دوائی موائی شمارا لکھم دیں، انشاءاللہ اللہ خیر۔ ڈاکٹر صاحب، گڑا دگہ نقصانی نیست، تو موقع ہچ نقصانی نیست، دگہ ہچ جاگہ مبرنی گڑا؟ جی نا، تو بے فکر بے، دگہ نقصان ہچ نہ بیتگی، ہرے گوشتا لگتگی۔ او مسئلہ تو حل برابر، نو ما لہتے دوائی موائی ترا لکھم دیں، شان بدی انشاءاللہ تعالی اللہ خیر۔ ڈاکٹر صاحب، ما برو گڑا ملاقات بکنیں۔ جی، ہاں، ضرور ملاقات کنیں۔ وش، وش۔ کریم جان، چے حال اِنت؟ وش جوڑ ئے، برابر ئے، طبیعت وش جوڑ ئے؟ کریم جان، تو جوڑ ئے، وش ئے، برابر ئے، بمباٹ ئے، تکڑا ئے۔ باڑ جان، مارا ببخش، ما بلاہیں ردی یے کو تئی دیما مان ترتیں، تئی زر پچ گرتاں، ما ترا جت، مارا ببخش، باز باز مارا۔ پہل منا کنے کہ من نزانتیا تو استاد را تیر جت۔ خدا شکر انت کہ ترا ہچ نہ بیت، تو وش و سلامت ئے۔ غلطی مئیگ باڑ جان، ما تئی دیما مان ترتیں، تئی زر برتاں، ترا جت۔ غلطی مئیگ انت، ترا ہچ میار نیست۔ شما و شریں مردم بیتگے، باز رندا ما شما نوبت سرا ڈیک وارتا۔ شمارا وتا وت گاڑی ہست۔ شما سیم سلسلہ کارا، شما چیا اے ردیں کارا کنگا؟ باڑ جان، ما دوز یا ڈونگ نہ ایں۔ مارا حالاتا مجبور کتا، ما اے ردیں کار کتا۔ اے مئے اولی رندے ما دزی کتا۔ دگہ انشاءاللہ ما چشیں کار نہ کنیں۔ چیا کہ بارڈر بند انت، ما مجبور ایں۔ دکاندارانی وام پر انت۔ انشاءاللہ دگہ مئے دستا چشیں کار نہ بیت۔ مردم بلے ستر مجبور بیت، ستر بے روزگار بیت، بلے اے راہ راست نہ انت۔ سلیں راہ ء روگ سک آسان انت، بلے عاقبت شر نہ انت۔ من زرا وامدار نہ آں، من زرا مجبور نہ آں، ما ہم یک بے روزگارے آں۔ شمئے وڑا ہرچ مردمے مجبوری تہا اے ردیں کارا بکنت، گڑا عاقبت چی بیت؟ ما شما درست بلوچ ایں، وت وت برات ایں۔ مارا ہچ حق نیست کہ کم زر ء واسطہ وتی برات ء بجنیں، بپلیں، گار بکنیں۔ راست شہ باڑ جان، ما رد ایں، ما وت کتگیں کاراں سک پشومان ایں۔ اے مئے واسطہ یک سبقے۔ دزی کنگا، وت برات جنگا ہچ پائدہ نیست۔ اشیا مئے وتی تاوان ایں۔ اشرف جان۔ بیا باڑی تئی زر انت، ما تئی گناہگار ایں، مارا ہر سزائے دئے مارا قبول انت، مئے گناہ ردی بیتگ۔ من چی سزا بدیاں شمارا؟ ہرچی بیتگ گوستہ شتہ۔ انشاءاللہ ما دگہ پرے چشیں کار نہ کنیں۔ ما دیت اے کار عاقبت چی انت۔ اللہ بکن راہ پچ بنت، مئے کاربار چالو بیت، اللہ مارا خوشحال بکن، ما دگہ ہچ نہ لوٹیں۔ اے راہ پچ نہ بنت، اے راہ اگاں پچ بنت گڑا مئے و شمئے گریباں کس راہ نہ دنت۔ بلے من یک راہچارے زاناں، آئی نام راشد انت۔ آ یک دزراہے زانت، من گوں راشد ء حال احوال کتگ، شما چی گوشئے، دوئیں کائے گوں یا نہ؟ تو چشیں کارے بکن سک شر انت، ما پرچے نیاں گوں؟ ما وش کہ چہ راہے پچ بیت، ما برویں بارے بیاریں۔ اے تئی وتی لائقی انت، تو مارا برگائے گوں، ما مرگ زندگ تئی ہمراہ ایں۔ خیر، اللہ ترا سلامت بکن، وش دراہ بات ئے۔ انشاءاللہ ما راشد گوں ما حال احوال کناں، گڑا پدا انشاءاللہ راہے چاریں، گڑا سلام۔ انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، باڑ جوڑ ئے، وش ئے، برابر ئے، بیا بنند۔ باڑ جان جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ الحمدللہ خیر ئے، سیٹھ وش جوڑ ئے، طبیعت وش ئے؟ ہاں باڑ، تو حال کن، کجا ئے؟ مرچاں گار ئے، گندگ نہ بئے۔ بیکار ئے مردم، وت گار بی، کار نی، دندا نی، شریں متر ڈیک دا۔ چیا داں، چے کارے ہستے منی گوما ترا؟ سیٹھ یک مردے زاناں، ما آئی گوما گپ کتگ، آ یک دزراہے زان۔ ما اتکگاں تئی کرا اجازت گرگا۔ گاڑی تئیگ انت، دانکہ تو منا نگوشئے من گاڑی ء برت نہ کناں۔ دزراہے؟ ہاں۔ بچار باڑ، یک گاڑی و پیسرا پاسگاہ ء بندیں۔ اے دزراہاں ترس ء ہتر ء گربند است انت۔ تو اے گاڑی ء مئے کلنڈک ء ببرے، پدا ہمودا بند بہ بی، ما و بزگ بیں۔ سیٹھ، اے راہ ترس ہچ نیست۔ من شر جست پرس کتگ، داد محمد گاڑی دو رند ء شتگ اتکگ، زی فقیر جان گوں سئے گاڑی ء شتگ، مرچی پدا بارے آرتگ ء اتکگ۔ من گوشاں ہشکیں نندگ ء ہچ نرسیت۔ یک رندے ما ہم وتی بہت ء چکاسیں۔ ہئو باڑ، چو تو گوشئے گڑا اے وشیں دزراہے، بلے بچار مئے ہمے یکیں گاڑی پش کپتگ، تو وتا گوں گاڑی ء سنبھال، برو۔ انشاءاللہ من تئی گاڑی ءَ ہچ بیگا نیلاں۔ من پدا تانا ہم نیاں، دگہ دو ہمراہ ہم گوں۔ تو بس سہو بکن، آں گوں منی کار۔ من نیمگا ترا اجازتیں برو، بلے راچار ہرچا ذمہ داریں مردمے بہ بی، چو مہ بی کہ وا لوگا وپتا، اشی برو راہ صاف انت۔ اناں سیٹھ، ذمہ داریں مردمے، ما شر جست پرس کتا۔ شریں، گڑا شما کدی درکائے روئے؟ انشاءاللہ ما یک دو روچ ءَ گیش گزار کنیں درکائیں انشاءاللہ۔ شریں، گڑا چابی لوگا ایراں، گاڑی تئی گیں، زیرے برے۔ خیر گڑا سیٹھ۔ شریں، وشیں۔ اڑے تئی راچار دیر کو، کجا بی؟ آ شتا راچارگا، دیر نکن کئیت۔ ما دمبو چو اوشتے کدی کئیت شر۔ سوبگین وش راچارگا۔ تو اشتاپ مکن، سیمسر دیریں، رو راچاری کئیت۔ شما برابریں، تیاریں، من راہ چارتا۔ ما راشد، تو راہ چارے گڑا ما تیاریں، درکائیں، بسم اللہ۔ یہ دزراہ برش تو کا اتر متر نی؟ کریم جان باتاور، یو دزراہ، دزراہ کا اتر نی، گڑا چی ہستے؟ گڑا چطور گشت مشت ہا نی؟ بچا باڑ یو آخری سیمسر مش مرابطہ۔ اشیا چہ آدم ایران ہے۔ گجر بری بری و گشت جان۔ ما ہر وعدہ گاڑی رد کتا، ہچ وعدہ گاڑیان دیما نہ کپتا۔ آ شمے نصیب قسمت ہیں۔ بچا راشد جان، مئے اول چکرے ما یہ راہ، ما یہ راہ جندا ہچبر نشتگیں، مارا نی باڑ جان گوشتا راہ یا ہمیں آٹرا روکیں۔ گشت کہ شمے دیما کپی، تچگا چہ پوشت منالا بہتریں۔ بچا یہ گجریں، یہ گجر جنگا ہوں جان، ہچ آسرا نہ کن۔ مئے مال متا ہمیں گاڑی، ہمیں لاپ ہم۔ یہ گاڑی کہ گجر بی گڑا مئے واسطہ چی کشت؟ باڑ جان چا یہ انچیں کارے، دزراہ اشتو گرگ ہاں، بندگ ہستے۔ اگاں ما شما یہ سوچ بکریں، گڑا لوگش ڈن در شترے۔ خیر، شما چیا پیسرا پریشان ہے؟ ہرچی بی اللہ آرتا برزا چی۔ انی ما شما بسم اللہ کنے رویں، انشاءاللہ اللہ راہ رکنتے برے، گڑا ما ترا اجازت نے، دگہ کاری چیزی نہیں۔ راشد، راشد جان گڑا۔ ارے بار گوشت گجرے گا، میں گوشت دیما مرو۔ بابا گجر دیما اوشتاتا، بس کے گشتا بوشت۔ بابا، من چطور کناں گجرے؟ ارے جی گاڑیا گپت میں قربانا، بوشت، تو دیگہ بوشت، کمی صبر کن۔ گوشت مارا گوشائے نے۔ ارے تو بوشت۔ کریم جان، روگے بار جا، روگے ماہو روان گو۔ ارے اشا تو چیا ترا کشائے نے؟ ما روا ہرچی بھی اللہ آرتا، ما روگاں کائے، بیا ما روگاں۔ ارے کلام شما روڑ مچی گرا پوشتا۔ بیا، بیا، پوشتا، بیا، بیا، ما روگاں۔ ارے، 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 بسم اللہ کرے۔ کریم جان، کریم جان، مرے تیر کو، اللہ غریب کار مدام ایکو گوری بی۔ انسان پہ چنڈ نان چیا در پہ در بی۔ انسان پہ چنڈ نان چیا در پہ در بی۔ اللہ مولا۔ برے۔ ہاں بچے عمران، خیر ہے؟ باڑ گوں دو سنگتا شتا دزرا، گجرا جتگا و جون دپترا ایرا۔ چی گوتا؟ آ مرگاں شما گندگا ات بالا انت۔ اے مرگ چہ ما آزاتر انت۔ پہ وتی آپ و دانا اے مرگاں نہ سیمسرے گم ہست، نہ راہ ءِ گر و بند۔ ہر کجا کہ اے مرگانی دل بلوٹیت، بال کنان کننت رونت۔ برے برے من جیڑاں، دریگتے من مرگے بیتیناں۔ ہر کجا کہ منی دلا بلوٹتیں، من شتاں، شتاں کہ شتاں۔ ہرچ سیمسرا چہ آزات، ہرچ راہانی سر ءِ جست پرسا چہ آجو۔ راست انت، ما کدی مرگاں ہم زندگی کت نہ کنیں۔ ہر قدما مئے دیما اڑاندے۔ ہر نپسے کشگا مارا اجازت گرگ لوٹی۔ ما وتا شیم انسان ہم گوشت نہ کنیں۔ اے 21می کرنا ما پہ دو وہدے نانا تکانسریں۔ ما دو وہد نان شوہازا ہر روچ چہ مرگ چکاسا گوزیں۔ ہر نیمگا نگاہ شانک دئے تہاری ایں۔ چہ دور ءَ رژنائی ءِ جلکشے گندگ ہم نہ بیت۔ او کس ءَ اے گم ہم نہ انت۔ اے تہاری مارا چو سیاہ مار ءَ پلکان انت۔ کدی باریں نگرہیں روچ وتی رژنا پہ مئے جبین ءَ تالان کنت۔ او تہاری ءِ ابد وتی چادر ءَ چنڈیت، ما ایمنی گینسارتے کشیں۔ کد کدی بیت و کد ہما باندات، ما ہما باندات ءِ وداریگیں۔ چتور من ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں، دل ءِ زنگاں باریں چہ پیم ءَ بہ ریچاں۔ اے بژن انت و ارمان، اے سوز انت و سوزمان، اے درد انت و اندوہ، اشاں نیست درمان۔ کئی کاگدیں لنٹ بہ لرزنت پہ من، منی مرگ ءِ بژن ءَ چہ موتکے بیاراں، یا دردے بہ ماراں، یا پہ من یک نیکیں دعاہے بہ لوٹاں۔ کئی کاگدیں لنٹ، کئی نگرہیں دست بہ کرزنت پہ من کہ دادے شہارنت یا دردے بہ مارنت، یا پہ من یک نیکیں دعاہے بہ لوٹنت۔ کئی نگرہیں دست، کیا ہست منی گم، کئی گونڈلیں چم کہ پہ من ارس گوارنت، منی راہ چارنت کہ چہ وت شزارنت۔